Bonjour à tous et bienvenue encore une fois dans notre séance en comptabilité analytique. Alors, cette fois-là, on est arrivé à la répartition secondaire. Alors, je récapitule ce qu'on a fait jusqu'à maintenant. Alors, qu'est-ce qu'on a fait? On a commencé par, premièrement, calculer les charges de la comptabilité analytique en passant de la comptabilité générale et en ajoutant les charges supplétives et déduisant les charges non incorporables. C'est ça? Alors, on a pris les charges de la comptabilité générale, moins les charges non incorporables, plus les charges supplétives. Ça nous a donné les charges de la comptabilité analytique. Très bien. Après ces charges de la comptabilité analytique, on les a réparties en deux. Charges directes et les charges indirectes. On a laissé les charges de la comptabilité analytique en garde. On va les utiliser après lors de calcul des coûts. Mais avant, on a passé aux charges indirectes. Et qu'est-ce qu'on a fait avec ces charges indirectes? On les répartit sur des sections qu'on avait déjà préparées et qu'on a divisées entre section principale et section auxiliaire. Vous voyez? Alors, les charges indirectes, on parle que des charges indirectes. Les charges directes, c'est autre chose. Alors, pour les charges indirectes, qu'est-ce qu'on a fait? On les a réparties selon des sections. N'est-ce pas? Alors, on a pris l'activité ou bien l'exploitation de l'entreprise, on les a réparties en des sections ou bien en des stades, et après, on allait répartir ces charges indirectes sur ces sections selon ce qu'on a appelé aussi des clés de répartition. Et on avait procédé à une première étape de répartition qu'on a appelée la répartition primaire, dont on a pris l'ensemble des charges et on les a réparties, comme on a fait dans l'exercice précédent. On a pris l'ensemble des charges et on l'avait réparti sur l'ensemble des sections, que ce soit principale, que ce soit auxiliaire, selon ce qu'on a appelé des clés de répartition, comme vous voyez là. Très bien. Alors, nous, comme on a dit au niveau de la séance dernière ou bien du cours dernier, on a dit que notre objectif c'est de trouver l'ensemble des charges dépensées ou bien l'ensemble des charges indirectes, j'insiste sur indirectes, dépensées sur les sections principales. Vous voyez? Alors aujourd'hui, qu'est-ce qu'on avait fait en avant? On avait réparti les charges de manière à qu'on a le total dépensé pour tous les centres auxiliaires et principal. Et on sait une chose, que les sections auxiliaires, qu'est-ce qu'ils ont fait? Ils sont là pour aider les centres auxiliaires à réaliser leur travail. C'est-à-dire que le montant qu'on a dépensé pour les centres auxiliaires, il sera autrement, d'une manière indirecte, dépensé sur les centres principaux. إذن في المرحلة الأولى on a pris les charges indirectes فرقناهم على كاع les sections سميناها répartition primaire وحصلنا عليها التوتال هذا. Maintenant qu'est-ce qu'on va faire? On va prendre les centres auxiliaires على اساس انهم اصلا داك الفلوس اللي خسروهم على لاكتيفيتي برينسيبال اللي هما لي سيكسيون برينسيبال وغنشدو نعاودو نفرقوهم على هنا. سيتادير هاد 4250 شحال خسرنا منها على لابروفيزيونمون، شحال خسرنا منها على لاتوليي، شحال خسرنا منها على لاتوليي 2 وشحال خسرنا منها في لافون. لا ميم شوز بالنسبه للونتروتيان، عاوتاني اون فا بروندر لا ميم شوز هذاك لو مونطون اللي خسرنا في لونتروتيان ونعاودو نفرقوه على لي سونتر برينسيبال، بحيث في الاخر شنو غيولي عندي؟ غيولي عندي ان توتال دو ريبارتيسيون سكوندير اللي فيه لو توتال دو ريبارتيسيون بروميير هنا زائد داك لي شارج اللي خداوهم من عند لي سونتر اوكسيليير اي اون اورا un nouveau total, il fait que le total des sections principales. Pour procéder à cette répartition, on a généralement trois méthodes. La répartition simple, la répartition en escalier ou la répartition croisée. La répartition simple, comme son nom l'indique, est la plus simple, c'est lorsque les centres principaux, c'est lorsque les centres auxiliaires, n'est-ce pas, ils vont être répartis les centres principaux بلا ما يتفرقوا على لي سونتر اوكسيليير انتر او. Ça veut dire هاد 4250 درهم غنفرقوها على لي 4 سونتر برينسيپو بلا ما نفرقها على لي سونتر اوكسيليير مثلا لونتروتيان. الوغ لادمينستراسيون ما خدمتش مع ان اوتر سونتر اوكسيليير، خدمت غير مع لي سونتر برينسيپو. اي لا ميم شوز بالنسبه للونتروتيان، خدمت غير مع البرينسيبال وما خدمتش مع الاوكسيليير. وبالتالي هنا لي دو سونتر اوكسيليير ils seront répartis que sur les centres principaux et il y aura pas une répartition entre les centres auxiliaires entre eux-mêmes. C'est-à-dire la répartition simple. Elle est très simple. Deuxième, c'est la répartition en escalier. Là, ça consiste à que les centres auxiliaires, ils se répartissent les centres principaux, mais il se peut que واحد فيهم il se répartit sur l'autre. C'est-à-dire, أنا عندي هنا هاد 4250 ديال l'administration,
elle a été répartie. صرفنا منها على les centres principaux, mais en même temps صرفنا منها حتى على l'entretien. Ça veut dire que l'administration, elle administrait même le centre auxiliaire. إذا واحد la partie من المصاريف اللي صرفناهم تما مشاو d'une manière indirecte على le centre entretien. Alors هنا qu'est-ce qu'il faut faire? Une répartition en escalier. C'est-à-dire, alors le centre administration غادي يعطي l'entretien, mais على اساس ان l'entretien ما غيعاودش يفرق عليه. Ça veut dire il va l'entretien خدا من عند l'administration, ولكن ما صرفش على ما il n'était pas chargé de faire شي حاجه pour l'administration. Ça veut dire qu'il va rien donner de l'administration. واحد فيهم غيعطي الاخر ولكن الاخر ما غيعطيهش. Vous voyez? Alors l'administration هذيك 4250 درهم غتعطي واحد لا بارتي منها لهاد 10500 وغتعطي داكشي اللي بقى لي سونتر برينسيپو. ولكن l'entretien ما غيعطيش l'administration غير غياخد. Vous voyez? Alors là il y a répartition en escalier. Alors qu'est-ce qu'il faut faire? خاصني اللي كيفرق على الاخرين نفرقو هو الاول، ومن بعد لو سونتر انتروتيان نتسنى حتى ياخذ لا بارتي ديالو من عند لادمينستراسيون، ونجمع التوتال الجديد اللي كان هو 10500 زائد لا بارتي اللي خدم عند لادمينستراسيون. سيبوزون بانه خدم مثلا 500 درهم عند لادمينستراسيون، اذا ولات في لونتروتيان 11000. عاد داك 11000 جو في لا ريبارتير على لي سونتر برينسيپو. بما ان هنا il y a une répartition en escalier. Alors il faut commencer par les centres اللي كيفرقوا على الاخرين، وتنحسبوا داكشي اللي خداو، عاد عاوتاني نعاودوا نفرقوهم على les centres comment dire principaux. Alors هذه كنسميوها la répartition en escalier. Et finalement la répartition croisée. Et c'est là où vous devez faire un petit peu attention, parce que généralement هنا les deux centres, ou les trois, ou les centres principaux qu'on a, les centres auxiliaires plutôt qu'on a, qu'est-ce qu'ils vont faire? Ils vont se répartir entre eux. C'est-à-dire que, on a l'exemple, entretien et administration, قبل ما يفرقوا على les centres principaux غادي يفرقوا على بعضياتهم. Ça veut dire que l'administration خدمت واحد لا بارتي ديالها مع l'entretien، والentretien عاوتاني خدم واحد لا بارتي ديالو مع l'administration. اذا هاد المصاريف اللي عندنا هنا ديال 10500 مشات منها واحد لا بارتي l'administration، وهاد لا بارتي ديال 4250 مشات منها واحد لا بارتي l'entretien. C'est-à-dire هنا كيا une répartition croisée. هذا عطى لهذا وهذا عطى لهذا. Vous voyez? إذن هنا avant de passer à la répartition sur les sections principales, qu'est-ce qu'il faut faire? Il faut revenir et recalculer le montant de l'entretien ou de l'administration. Parce que هنا le montant de l'administration مازال ما فيهاش la partie اللي خدم من عند l'entretien. Ou la même chose, l'entretien مازال ما فيهاش la partie اللي خدم عند l'administration. Alors on doit faire un calcul intermédiaire باش نعرفوا شحال le montant ديال l'entretien اللي خاصو يكون اكثر من 10500 حيت خدم من عند l'administration، وشحال la partie ولا شحال le montant ديال l'administration على اساس انه ديجا خدا من عند l'entretien. اذا خاصو يكون فيه اكثر من 4250. Alors comment on va faire pour le trouver? Alors on va voir une petite application comme vous voyez là اللي غادي نشوفوا فيها كي غنديروا لهاد la répartition croisée. Alors suivez-moi s'il vous plaît. Supposons que عندي une autre entreprise اللي عندها 5 sections: administration, entretien, achat, production et vente. Vous voyez? Administration, entretien, achat, production et vente. Alors 5 sections. بحيث ان هاد les 2 sections هادو غادي نعتبروهم des sections secondaires ou auxiliaires. وهادو ce sont les centres principaux. Très bien. Alors on a procédé à la répartition primaire. La répartition qu'on a travaillé la séance dernière, supposons que c'est déjà fait. On a les montants. Voilà, comme vous voyez. Alors c'est 3800, 5500, 8000, 7000 et 6000 dirhams. Maintenant, qu'est-ce qu'on a constaté? Pour pouvoir passer à la deuxième répartition croisée, les SSN, les centres auxiliaires, on a remarqué que l'entretien, les clés de répartition d'ILO, quand vous voyez là, à l'entretien, عاطي واحد la partie منه l'administration. Ou l'administration تاهي مفرقة 10% على l'entretien. Alors là, il y a répartition croisée. Alors l'entretien qui يعطي واحد la partie منه l'administration ديال 20%, ça veut dire que 20% من le montant ديال l'administration تصرف على l'administration et 10% ديال l'administration تصرفت على l'entretien. Alors là, qu'est-ce qu'il faut faire? قبل ما procéder à la répartition على les centres principaux, خصنا نعاودو نحسبوا le montant de l'entretien, le montant de l'administration. Parce que le montant de l'entretien, ماشي هو في 5500
لادمينستراسيون ماشي هي 3800. الوغ شوف معايا لونتروتيان شنو كيساوي اون فيت. لونتروتيان كيساوي 5500 ديالو زائد 10% اللي خداها من عند لادمينستراسيون. هذا هو لو مونطون غيال ديال لونتروتيان، هو 5500 اللي لقينا في لا ريبارتيسيون بريمير زائد 10% اللي غتعطيه لادمينستراسيون واللي مازال ما كنعرفوهاش شحال هي. الوغ كو لادمينستراسيون دو سون تور كتساوي 3800 ياك اللي كنا لقينا في الطابلو زائد 20% اللي عطاها ليها لونتروتيان. Vous voyez هاد لي دوني جبناهم من الطابلو. هاو لادمينستراسيون ايغال 3810 درهم اللي عندنا في التوتال برينسيبال زائد 20% ديال لونتروتيان. الوغ كو لونتروتيان كيساوي 5500 زائد 10% اللي خداها من عند لادمينستراسيون. Vous voyez اي ابخي غادي يكون عندنا هنا واحد النظمه ادمي اونتروتيان كتساوي 5500 زائد 10% ادمينستراسيون والادمينستراسيون كتساوي 3800 زائد 20% ديال لونتروتيان. Qu'est-ce qu'on va faire? On va recalculer كما قلنا le montant, les nouveaux montants ديال l'entretien ou ديال l'administration. مزيان شنو غنديرو؟ alors premièrement غادي نعوضوا لا فالور ديال واحد بالاخر. باغ اكزومبل alors قلنا لونتروتيان كيساوي 5500 ياك زائد 10% ادمينستراسيون. اذا لونتروتيان افغي دير كيساوي 5500 ها هي زائد 10% ديال ا، وحنا عارفين ا شنو كتساوي. ا كتساوي هادي فوالا. اذا لونتروتيان كيساوي 5500 زائد 10% اللي هي 0.1 مضروبه في ا. شنو هي ا؟ هي 3800 زائد 20% ديال او، وديما باش نحيدو البورسونتاج كنقسمو على 100. راه 20% كتولي 0.2 او. و اون اوبتيان ليكواسيون سويفونت. لونتروتيان شنو كيساوي 5500 ديالو زائد داك 10% حيدنا البورسونتاج ولات 0.1 بين قوسين حطينا لا فالور ديال ا اللي قلنا هي 3800 زائد 20% اللي هي 0.2 ديال او. فوايي 5500 زائد 0.1 اللي هي 10% مضروبه بين قوسين لا فالور ديال ا اللي هي 3800 زائد 20% و 0.2 ديال او. اي مانون كيس كون فا فير نحلو المعادله. الوغ اولا غادي ننشر داك 0.1 ياك. الوغ 0.1 غادي ندخلها على داكشي اللي كاين بين الاقواس. الوغ 0.1 غتضربها في 3800 غتعطيك 380 ومن بعد عاوتاني ياك ومن بعد عاوتاني 0.1 غتضربها في 0.2 او غتعطيك 0.02 او. فوالا احنا نشرناها. الوغ كمرحله اولى شنو درنا 0.1 نشرناها ياك ولا 10% اللي بغيتي نشرناها على الجزء الاعداد اللي كاين بين الاقواس على 3800 و 0.2 عطاتنا 5500 زائد 380 زائد ملي ضربنا 0.102 عطاتنا 0.02 او. فوايي مزيان. دابا كاسكون فا فيغ. دابا هي عندنا او كتساوي 5500 زائد 380 زائد 0.2 او. كاسكون فا فيغ غادي نقلب على الارقام اللي حداهم او ياك اللي هو هذا وهذا غنجمعهم مع بعضياتهم، واللي ما حداهمش المجهول غنخليهم نجمعهم مع بعضياتهم. الوغ هنا عندي او وهنا عندي او. الا بغيت نجيبها لعند الطرف الاخر ديال المعادله غنضربها في ناقص واحد وبالتالي غتولي عندي او ناقص 0.02 ديال او، بمعنى واحد او ناقص 0.2 او. شنو كتساوي لنا؟ غادي نعمل واحد ناقص 0.02 غتعطينا 0.98 او اللي هي هذه. عرفتوا منين جات هاد 0.98 او؟ هو جبنا هاد الاو هادي ولا هذا اللي حدا المجهول هنا جبناه لعند هذا لهنا. اي بيان سور ملي جبناه ضربنا في ناقص واحد عطاتنا او ناقص 0.98 او ياك. وهنا الا بغينا نعملوا او هنا كاينه واحد وهنا 0.98 درنا واحد ناقص 0.98 ناقص واحد باردون هنا سي واحد او كما قلنا ناقص 0.02 ماشي 98 حتى نحسبوها
Vous voyez? Alors 1 E ناقص 0.2 E غتعطينا كما هنايا 0.98. في الطرف الاخر ديال المعادله شنو بقى لينا؟ بقات لينا 5500 زائد 380 هما اللي ما حداهمش المجهول. شنو غنديرو؟ نجمعهم. الو 5500 زائد 380 عطاتنا 5880 وولات عندنا معادله التاليه 0.98 او كتساوي 5880. وبالتالي او شنو غتساوي؟ الوغ شنو كنديرو؟ العدد اللي ما حداش او اللي ما حداش مجهول غنقسمو العدد اللي حدا المجهول، سيتادير 5880 ياك 5880 مقسومه على 0.98. شنو غتعطينا؟ غتعطينا 6000 درهم. بمعنى كو لو نوفو مونطون ديال لونتروتيان شنو هو؟ 6000 درهم. احنا لقينا لونتروتيان. الوغ جو ريبيت كيس كون ا في؟ شدينا العدد اللي كان عندنا في لا ريبارتيسيون بريمير زائد لو بورسونتاج اللي خدا من عند لو سونتر اوكسيليير الاخر، وشدينا من بعد لا فالور ديال العدد الاخر وبدينا كنحلوا المعادله بو ا بو حتى لقينا لونتروتيان 6000 درهم. مينون اون سي بان لونتروتيان كيساوي 6000 درهم و لو سونتر اوكسيليير الثاني هو لادمينستراسيون. اش كتساوي لادمينستراسيون؟ هي 3800 زائد 20% ديال او، وحنا مينون اون سي او شنو هي ياك. اذا تو سامبلومون كيس كون فا فير؟ نحلوا المعادله. الوغ ا كتساوي 3800 زائد 20% من القيمه ديال او. حنا عارفين القيمه ديال او هي 6000، اذا ا كتساوي 3800 زائد 20% ديال 6000 اللي هي غتعطينا 1200. الوغ ا لادمينستراسيون شنو كتساوي؟ 5000، سيتادير 3800 زائد داك 20% هنا اللي ساوتني 1200 هي ولات عندنا 5000. اذا مينون اون سي كو لونتروتيان كيساوي 6000 وعارفين بان لادمينستراسيون كتساوي 5000. كيس كون فا فير مينون؟ نرجعوا للطابلو ديالنا وشنو غادي نديرو؟ هاد الطابلو هذا اللي كان عندنا هنا و اون فا ريبارتير مينون لادمينستراسيون على اساس انها 5000 وغنضربوها في هاد لي كلي بور افوار لي بارتي اللي مشاو لي سونتر برينسيبال، و لونتروتيان كتساوي 6000 غنضربوها في هاد لي بورسونتاج بور les répartir sur les centres principaux. Et voilà, on va obtenir le tableau suivant. Alors, comme vous voyez là, شدينا l'administration على اساس انها 5000 وبدينا كنفرقوها. alors 5000 في 20% عطاتنا 1000، 5000 في 40% عطاتنا 2000، و 5000 في داكشي اللي بقى عطاتنا 1500. عاوتاني لونتروتيان اون لا ريبارتي. alors على اساس انها هاد المره 6000 كوم فو فويي درنا داك لو كالكول بوغ افوار لي نوفو مونطون وبدينا كنفرقوهم على حساب لي كلي دو ريبارتيسيون اللي عندنا. Vous voyez? وفي الاخر شنو درنا؟ اون فا كالكولي لو توتال دو ريبارتيسيون سيكوندير. شنو كيساوي لو توتال دو ريبارتيسيون سيكوندير؟ هو التوتال دو ريبارتيسيون بريمير اللي كان عندنا في الاول ياك، وزدنا عليه داكشي اللي حسبنا هادو. فوالا. الوغ بحال دابا لاشا كتساوي هي 8000 درهم زائد 1000 درهم اللي عطاتها لادمينستراسيون زائد 1000 درهم اللي عطاتها لونتروتيان، المجموع ديالهم بثلاثه عطانا 10200. لا ميم شوز بالنسبه للبرودكسيون. عاوتاني كانت عندنا 7000 لا ريبارتيسيون بريمير، خدات 2000 من عند لادمينستراسيون، 3000 من عند لونتروتيان، شحال ولات؟ 7000 زائد 2000 زائد 3000 هي 12000. اي لا ميم شوز بالنسبه لافونت. Vous voyez? Et pour les centres auxiliaires, comme vous voyez, شحال ولا عندنا هنا؟ زيرو. Parce qu'on l'a réparti. Ça fait mon prochain an. Parce que ça, c'est l'objectif. L'objectif, c'est de répartir les centres auxiliaires à les centres principaux. وبالتالي ما بقى عندنا فيهم والو. Vous voyez? Alors, هذه la répartition secondaire. Quand vous voyez, رجعنا les centres, la répartition simple, escalier ou la croisée. شوف على حساب واش كيتعاطاو فيما بيناتهم ولا ما كيتعاطاوش. الا كانوا كيتعاطاو il faut procéder à une répartition croisée. Alors comment on va faire? Premièrement, il faut déterminer le montant, les nouveaux montants ديال les centres auxiliaires. Alors par exemple هنا عندنا l'administration كتساوي 3800 في البريمير، مي خصني نزيد عليها 20% ديال لونتروتيان. Vous voyez? وعاوتاني لونتروتيان كيساوي 5500 زائد 10% ديال لادمينستراسيون. نسبا؟ هادشي نمشي نحطوه في واحد النظمه. فوالا. الوغ ديما لو مونطون ديال البرينسيبال زائد شوف الاخر شحال عطاه. نسبا؟ اي ابخي حل النظمه. الوغ برومييرمون غادي ناخذوا لا فالور ديال واحد فيهم اللي بغيتو نبداو بالادمينستراسيون لونتروتيان بحال بحال. الوغ لونتروتيان كيساوي 5500 زائد 10% ديال ا باغ اكزومبل. شنو كندير؟ نفتح القوس ونحل لا فالور ديال ا اللي هي هذه. الوغ فتح القوس وحط هاد لا فالور. ابخي شنو غادي نديرو؟ غنشرو. الوغ كوم دوزيام ايتاب. الوغ 5500 زائد ونشر
داك 0.1 دخلها هنا وعاوتاني دخلها هنا غتعطيك 380 مثلا زائد 0.2 او. عاوتاني شنو غادي ندير؟ قلنا غنشوفوا لي مونطون اللي حداهم مجهول غنجيبهم من عند بعضياتهم، واللي ما حداهمش مجهول ما غنخليهم مع بعضياتهم. الوغ هنا كاين مجهول غادي نهزو نحطو الجهه الثانيه من المعادله وقلنا غنضربها في ناقص واحد. الوغ غتولي عندي واحد او ناقص 0.02 او عمل ب او ولات عندنا 0.98 او، وهادو اللي ما حداهمش مجهول 5583 جمعتهم عطاتني 5880. اي فينالمون اللي ما عندوش مجهول قسمته على هذاك اللي حدا المجهول باش نحصل على او. او ايتيغال 5880 مقسوم على 0.98 و افيكتيفمون حصلنا على لو مونطون ديال لونتروتيان الجديد اللي هو 6000. اين فوا كنحصل على لو مونطون ديال الاول ديريكتومون كنرجع عاوتاني المعادله ديال الثاني، و 3800 اللي كانت عندنا زائد 20% ديال او. حنا عارفين دابا او القيمه ديالو هي 6000، الوغ 0.2 ضربها في 6000 غتعطيك 1200 زيدها على 3800 غتعطيك لو مونطون جديد ديال لادمينستراسيون اللي هو 5000. اين فوا تحصل على لي مونطون جداد ديال لي سونتر اوكسيليير شنو غادي دير؟ غترجع وتعاود تفرقهم على لي سونتر برينسيبال. فوالا كون فو فويي على حساب لي كلي دو ريبارتيسيون اللي كيكونوا ديجا عندنا نسبا. اي ابري تو كالكول لو توتال دو ريبارتيسيون سيكوندير بحيث اكو ملي غادي تعاود تفرق لو سونتر ادمينستراسيون بيان سور تفرق سافو دير ما بقاش انا خصها تكون زيرو. لونتروتيان تا هو اوكسيليير تفرق اذا هذا غيبقى غيمشي غتولي هنا زيرو، وغيبقى عندك لو نوفو توتال ديال لي سونتر برينسيبال اللي هو لا ريبارتيسيون بريمير زائد داكشي اللي درتي في لا ريبارتيسيون سيكوندير غيعطيك لو نوفو توتال دو لا répartition secondaire. Et voilà, comme ça, on a procédé à la répartition secondaire. J'espère que c'était clair pour aujourd'hui. Alors, voilà, on a procédé à la répartition et surtout la répartition secondaire. خلينا ساهلين كتشد لي مونطون وكتبدا تفرقهم على حساب لي كلي دو ريبارتيسيون. الا كانت اون اسكاليي كتسبق من هذاك اللي كيعطي الاخر حتى كتحصل على المونطون الجديد ديالو عاد كتعاود تفرقوا. Voilà. C'est tout pour aujourd'hui concernant la comptabilité analytique. La séance prochaine ou le cours prochain, on va encore continuer avec les techniques utilisées pour traiter la comptabilité analytique. Pour aujourd'hui, c'est tout. Je vous remercie encore une fois pour votre attention et au cours prochain. Merci.